صاف کیتا، واللیل دے زلفاں اچ کنگھی کیتی۔ اتھے خالق دی آواز آئی، اے کم ماواں کریندیاں۔ اے ام ابیہا۔ میں صدقے تھی پواں۔ دروازے تے کھڑ کے نا بابا، ہݨ اگر مقصود دروازہ کھلاوݨا ہئی، تاں بندہ ہولے دھکا باب کریندے، در کھل ویندے۔ کوئی اندروں آوے تاں ہولے ہولے آہدے، دروازہ کھولو۔ جیڑھا اندروں کھڑا ہوندے، اوکوں پتہ لڳ ویندے۔ دھی آئی کھڑی ہووے تاں پچھسی، بابا؟ ہاں بیٹا، دروازہ کھولو۔ ایویں ہوندا؟ نہیں، دروازے تے کھڑ کے تے اچے اچے ہکلاں مار کے آسے پاسے دے نہیں کر۔ ٻچڑا بتول، اجازت ہے میں آواں؟ مقصد اے ہے، ہر کوئی سݨ گھندے کتنی عزتاں دی مالک۔ شاید تساں میں پردہ دار ماواں بھیݨاں، میں نہیں ڄاݨدا ایں ڳل کوں جو دھی پیو کوں ݙکھا ݙیکھے تے خوش تھیوے۔ دھی پیو کول زیادہ تڑپدی۔ بھئی جان، میں اکھیں نال ݙٹھا ہے، ہک بیٹی دا باپ زخمی تھئے، میکوں مولا دی قسم ایویں لڳدا ہے جو زخم دھی کوں لڳا ہے۔ ایویں میں خود اکھیں نال ݙٹھا ہے۔ حضور آکھے نا، ہے اجازت؟ بی بی اٻاہلی ٹر۔ پردے دے اندر آ کے، دروازے دے اندر، بابا آؤ، بسم اللہ۔ حضور ایویں اندر آئے۔ بابا جی، بابا نہ کھڑے کرو۔ بابا میݙا ہاں ݙکھدا ہے۔ بابا تیݙا کھڑوݨا تاں میݙے اللہ کوں چنڳا نہیں لڳدا۔ او نہیں آکھا عبادت گھٹا ݙے، تیݙے پیراں تے ورم میکوں چنڳے نہیں لڳدے۔ دھی دے سر تے بوسہ ݙے کے آہدے، سچ آکھئی، جیڑھا آہدے نا عبادت گھٹا، اتھائیں او آہدے کھڑ۔ اتنے تک نہ ونڄے جے تک اجازت نہ ملی۔ جی بسم اللہ، میں نوکر، میݙے اللہ the order تھیندا ہے، پہلے اجازت منگ صدقے۔ میں آکھیا، ایں ویلے تہاݙا ٻہہ ونڄݨ ہی کمال ہے۔ ایں ویلے رات دے تاں او جاڳدن جنہاں دے گھر جنازے ہوون۔ میں اتھائیں ٻہہ کے رووݨ واسطے تاں مومن دی سوچ ہی مصائب ہے۔ میں اتھائیں نصرت پڑھدا کھڑا ہئی، مالک زندگی کرے، تے میں سوچ کے روندا ٻیٹھا ہاں۔ میں کیڑھی ڳل سوچیندا ٻیٹھا؟ میں ݙٹھا کئی بندے ایں نیندرے ٻیٹھے۔ میں آکھے، نیندری ہے، ٻیٹھے اوکھن، ویندے نہیں۔ کوئی تاں مجبوری ہنے نا۔ خیر، کوئی نہیں، پتہ کوئی نہیں۔ کوئی تاں مجبوری ہے جیڑھے نہیں ویندے۔ ایویں ہے یا نہیں؟ تے میݙے ݙکھائے بابا۔ جئیں بندے دی دید میݙے پاسے۔ آمین۔ ہاں۔ پیو دھی ملݨ دا طریقہ میں تہاکوں ݙسیا۔ ہمیشہ واسطے جݙاں پیو دھی کوں ملے، متھا چمدے سہی، سر چمدے۔ ایں کول ادب دی ہک لائن ودھ ہے۔ کئی لوگاں کوں میں ایویں ݙٹھے، دھی دے سر دے اتے ہتھ رکھ کے ہتھ کوں چم گھندے۔ ایویں ہوندے؟ میرے آلیاں، میکوں مولا دے علم دی قسم ہے۔ تساں میکوں آخری بندے تک ایہا ڳل ݙساؤ، میں ویݨ دے قریب آ ونڄاں۔ تساں میکوں جواب ݙیو، حضور جݙے ہی ملدے ہن، سڄا ہتھ ٻہوں چمدے۔ صرف چمدے نئیں، اکھیں تلیندے۔ جیندی ہائے اچ اضافہ تھئے، بوسہ ݙے کے آہدے ہن، تسبیح نہ پڑھ سڳسیں۔ کمال ہے تہاݙی بھئی، کمال ہے بھئی، سیدہ بی بی آہدے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ۔ ہتھ کوں تکلیف ہووے نا سئیں، ہتھ کوں، اوندا پیمانہ ایہو ہے جو ہتھ کوں تکلیف ہووے، اوندے نال بندہ وزن نہیں چا سڳدا۔ ایویں ہوندے نا سئیں، ہتھ اگر ݙکھدے، ہتھ کوں تکلیف ہے، ایں پیمانے کوں چیک کرݨ والا، اوندے نال وزن۔ میکوں مولا دے علم دی قسم ہے، ایݙی زخمی ہئی جو ایں ہتھ نال تسبیح نہیں چا سڳدا۔ یار، کہیں دا رووݨ اپݨے واسطے ہے نا۔ میں کتاب وچ پڑھے، رووݨ دیاں ست قسماں ہن۔ میݙے ݙیکھݨ وچ کوئی بندہ اتھوں خالی نہیں ویندا۔ کتاب والا لکھدا ہے، اے مونجھی شکل بݨاؤ چا، ایکوں رووݨ وچ ڳݨا ویندے۔ اے ٹھنڈی آہ چا بھرو، ہاں، ہاں، ایکوں رووݨ وچ ڳݨا۔